قاديانيء جو پوٽو مرزا ناصر، ان کي موقعو ڏنو ويو. ان ٽائيم جي اندر ملڪ جو، هي تاريخ ياد ڪري ڇڏ، پرائم منسٽر هيا ذوالفقار علي ڀٽو، حزب اختلاف ليڊر هيا مولانا نوراني صاحب. ذوالفقار ڀٽو چوڻ لڳو، مولانا صاحب يي تو مسئله مساجد ڪا هي، يي مسئله مدارس ڪا هي، اسيمبلي ۾ ڪيون لي آئي؟ جڏهن چيمبر ۾ گهرايائون، مولانا صاحب هڪڙو مثال ڏنائون، توهان ڪير آهيو جي مان منتخب پاڪستان وطن عزيز ملڪ پاڪستان جو پرائم منسٽر آهان، پاڻ فرمايائون اوهان جي سامهون ڪوئي ڪرسي لڳائي ڪري چوي مان به وزيراعظم آ، چئي اهو يا باغي آ يا غدار آ، ڪوڙو آ. پاڻ نوراني صاحب فرمائن ٿا اي ملڪ جا وزيراعظم اهو مثال تنهنجي لاء ڪافي آ، جڏهن قرآن به چوي ٿو، رسول الله جو فرمان به چوي ٿو. ته روء زمين تي قيامت تائين مديني وارا سائين آخري نبي آهن. پوء اگر ڪوئي دعويٰ ڪري، ڀٽي صاحب چوڻ لڳو، مان سمجهي ويم، ڀلي منهنجي جان به هلي وڃي، انشاء الله تعاليٰ ان بل تي دستخط مان ذوالفقار علي ڀٽو ضروري ڪندس. اسان جي تاريخ جي سنن جي. نه خونريزي ٿي آ، هيڏو وڏو ڪارنامو، اگر اهو ڪم نه ٿئي ها، گلي گلي قادياني هجي ها هن وقت، ٻه گهر ڇڏي ٽيون گهر قاديانين جو هجي ها، هر شهر ۾ قادياني هجن ها، انهن جا عبادت گاهه هجن ها، پر پنهنجي آئين کي پڙهي ڏس، مولانا نوراني صاحب اهڙو ڪم ڪري ڏيکاريو جو ان جو اثر روء زمين. سڀني مسلمانن ملڪن تائين پهتو. ان دور جي اندر شاهه سعود موجود هيو. ربوه مان خط لکيو ويو، اسان جو اڳواڻ قاديانين جو چڱو مڙس عمري تي ٿو اچي، ان کي پروٽوڪول ڏجانء. هي بل تازو پاس ٿيل هو. شاهه سعود چيو، مون کي خبر پئي آ، پاڪستان جي اسيمبليء مان اوهان جي خلاف بل پاس ٿيو آ، اوهان ڪافر آهيو. اگر مديني واري سائينء کي آخري نبي مڃيو ته مان پروٽوڪول ڏيندس، اگر نه ته توهان جي هيڏي اچڻ جي ضرورت ئي ڪونهي ڪا. ان بل جو سعودي تائين اثر ويو ته نوجوان مسلمان کي اها هسٽري دين اسلام جي ياد رکڻ کپي ته 7 سيپٽمبر اسان جي لاء عام ڏينهن آ ۽ ياد رکڻ کپي ختم نبوت اهو اهڙو معاملو آ دين اسلام جو بنيادي معاملو آ اهو اسان جو عقيدو آ ته مديني وارا سائين آخري نبي هن هن وقت به نبي قيامت تائين آخري نبي ان محبوب جي حڪومت بادشاهي نبوت قيامت تائين هلندي رهندي وما علينا الا البلاغ.